مبارکا، اے پیسے وی گھندے، ݙیکھ ولا ڈبہ ہی بھری کھڑے وے۔ اے ساݙی دھاں ہے وے۔ 9 کلو دا ڈبہ ہے۔ اے ݙیکھ، 9 کلو دا ڈبہ ہے وے۔ آکھیسی ولا 1400 روپے تاں ݙے گھنساں میں پیسے۔ ادا ہک دوست دی شادی تے ڳئے ودے ہیں، جیندے وچ اے ݙیکھاں چاول ہی پکے پئن۔ اے ولا خوبی اے ہے جو چاوݨے آپ ہن تے کھاوݨے آپ ہن۔ اے ݙیکھ ہرݨ دا گوشت ٹھوکیا لاتھے وچ۔ اللہ اکبر۔ اے چاول ہن میݙا یار۔ تہاکوں اڄ وت مٹھے چاول ہی ݙکھالاں۔ خالی او با۔ تریمتاں وا۔ اے ݙیکھ۔ ٻیا کیا ہووے؟ اے ݙیکھ وے۔ مبارکا، تہاݙے بندے ساں میں ہاں تے کڑیاں۔ ایں کولوں ٻیا کیا ہووے؟ اے ݙیکھ، ڳریاں ٹپے ودیاں کھاندیاں۔ اے ساریاں دیگاں میں آپ کلھیاں کھوساں۔ گھبرا نہ، بے فکر تھی ونڄ۔ اے ݙیکھ، ٻیا کیا ہووے؟ امان۔ نہ تیکوں تلے میں پاسوں ݙیسوں۔ اکمل خان چودھری، ایہو ݙس چا اساں کتھاں ودوں ایں ٹائم آئے ودے ہوں؟ شاید میں آکھیا شاید۔ اے مظہر پتݨ۔ اڑا توں ݙس، مظہر۔ علاقہ ݙس، شادی ݙس۔ اساں جی آئے ودوں بائی پاس دے نال، ڄام پور شہر دے نال۔ ٹھیک ہے۔ پوادھی پاسوں۔ پوادھی پاسوں۔ اے کالونی کیڑھی ہے؟ اے کالونی دا میکوں کوئی پتہ کائنی۔ اچھا، اچھا سر۔ جی، جی، او مقامی والا سݙیندے علاقہ۔ مقامی والا۔ کالونی دا ناں ہے اللہ مکایا۔ ہاں، اللہ مکایا جا لکھو۔ اللہ مکایا۔ جی، جی۔ اچھا، ٹھیک ہے۔ نہ، نہ، ٹھیک ہے۔ شیرو، ہک دا ہک شعر چا سݨا میکوں۔ سݨا۔ نہ، نہ، سپیکر چاواں۔ اڑا سݨا۔ او گھوٹ دا ابا آ ڳئے، اوندے نال واجے۔ ابا ویلا گلے نکلو۔ ایں شادی دے بارے تساں ݙسو سا، کہیں دی ہے، کیا ہے، کیویں ہے؟ اے شادی اسیں محمد زاہد خان دی۔ قوم دا۔ گھلو ہے۔ گھلو۔ میں اچھا گھمڑو سمجھی پیا ہم۔ ساݙا ٻال ہے، اساں اوندی خوشی اچ شریک تھئے ہیں۔ اچھا۔ اللہ کرے خوش نت ہوون، ہمیشہ رہ ونڄن۔ اچھا، اے ہݨ توں کھاندیں یا ایویں انہاں کوں ترس کرنی کیا ہی ہے؟ اچھا، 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 ٹھیک ہے، ٹھیک ہے۔